چل مرے، چل۔ چل، نہیں چلدا۔ السلام علیکم ویور، کیویں ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے جگہ ݙیہدے پئے وے؟ اے سارے پاکستان آلیاں کوں نال میݙا چیلنج ہے، اتھوں موٹر سائیکل بھی سواری ٻلہا کے پچھو، اے موٹر سائیکل اتھوں اتے گھن آون روڈ دے، میں جو انعام آکھسو، میں کمنٹ ݙسیسو، میں او انعام ݙیساں۔ آ کے اتھوں دے موٹر سائیکل تے پاؤ۔ اے جوان آیا کھڑے، اے آہدے میں اتھوں موٹر سائیکل کڈھاساں اتے، ایکوں بھی میں گھن آساں اتے۔ ہݨ تساں ݙساؤ میکوں، اے اتھوں موٹر سائیکل گھن آسی یا کائنا؟ ہݨ میں ایندے پچھوں ٻہساں، اے موٹر سائیکل کڈھسی۔ اگر تساں اتھوں موٹر سائیکل کڈھݨے تاں تساں اگر تساں کڈھ سڳدے وے یا کائنا۔ میں ݙیکھا ویندی پیاں، ٻہندی آں ایندے کٹھے موٹر سائیکل تے۔ اے جوان آہدے میں آپ گھن آساں موٹر سائیکل۔ میں کہ اتھوں راہ بیٹھے۔ چلو، چلو، پتہ لڳدا ہی ہے۔ میکوں نہیں لڳدا انہاں دی لائن تیل ہے۔ البتہ ایندا کم نہیں، رکشاں والے بھائی، تساں اے کم کر سڳدو، میکوں پتہ ہے، رکشاں والے بھائی۔ لیکن موٹر سائیکل دی سیدھی ہووے، نہ ہووے۔ اے تہاݙا کم نہیں ہے۔ میں تاں پہلے آہدی پئی ہاں، تہاݙا کم نہیں۔ اگر کوئی اے کم کر سڳدے، ڈی جی خان والے ٻہوں مشہور ہن، ڈی جی خان والے بھائی، اگر تساں اے کم کر سڳدے وے، میکوں یقین ہے بھی تہاݙا اے کم ہے، تساں کر ویسو۔ لیکن تساں آؤ، اے تاں چیلنج ہے تہاݙے نال، تساں آؤ، موٹر سائیکل سیدھی ہووے، پنجی نہ ہووے، پنجی تاں صاف ظاہر ہے، او تاں کتھاؤں وی لڳا ویسی۔ ٹھیک ہے ہݨ۔ ہاں چاچا، ہک موقع ٻیا ݙے میکوں۔ ہاں، میں چادر لے لینا۔ ہاں۔ چیلنج ݙیکھو، چیلنج، چیلنج پورا پیا تھیوے، کݙاں نہیں کر سڳدا میں۔ مارکا ہݨ میݙے نال رہے، تریمت تے جوان والی ڳالھ ہے۔ اتھوں رہ بیٹھے۔ چل، ٻہہ، ٻہہ، ٻہہ۔ مارکا میݙے نال رہے۔ ارے بات یار، ویور کیا ہے، ان کا کام کیا ہے؟ بس کر، بس کر، تیرا کم نہیں۔ تیرا کم نہیں۔ ویسی، ویسی ایسا۔ ݙیکھو ہݨ ایندے کم ݙیکھو، اے نی موٹر سائیکل اتھوں کڈھ سڳدا پیا۔ اگر البتہ پنجی ہووے، پنجی لڳا آوے ہا، اے موٹر سائیکل نی کڈھ سڳیا۔ ہݨ پچھو ݙیکھاں ہݨ ایندے کولوں، اے ݙیکھاں تہاکوں کیا آہدے۔ آؤ سہی تے آؤ۔ یار میݙے کولوں اصل ہے سیدھی موٹر سائیکل ہے نا، میں زور ٻہوں لائے، لیکن موٹر سائیکل نہیں چڑھیا، اتھوں جاہ ایہو جہی ہے۔ تے بندہ ہݨ کیا کرے؟ ایندا چیلنج ہے ڄݨے موٹر سائیکل ٹپا رہے، میں کوشش ٻہوں کیتی ہے، لیکن میݙے کول سیدھی موٹر سائیکل ہے، میݙے کول نہیں تھا۔ ہݨ اے آہدی ہے میݙے پورے پاکستان دے ٹک ٹاکر سٹار، یوٹیوبر سٹار تے جتنے بھی موٹر سائیکل والے ہیوی، کوئی کر سڳدا۔ موٹر سائیکل والے ہیوی ڈرائیور ہن، اگر اے لڑکی the challenge پورا کرن، اتھوں اتے چڑھاون موٹر سائیکل دا، منہ منگیا انعام گھنن۔ اگر کوئی بندے دی ہمت ہے تو کمنٹ ضرور ݙسیسی کہ میں اتھوں موٹر سائیکل ٹپا سڳدا پچھوں بیل ٻلہا کے۔ تے اے آہدی پئی خاص طور تے کیندے واسطے؟ ڈی جی خان والے بھائی۔ ڈی جی خان والے واسطے؟ جی ہاں۔ اچھا، ڈی جی خان والے جتنے بھی اپݨے آپ کوں مشہور سمجھدے ہیں بھائی، چیلنج آ ڳئے تہاݙے اتے۔ او آہدی ہے پنجی موٹر سائیکل نہ ہووے، ہووے سیدھی موٹر سائیکل۔ ہووے، چین والا ہووے، او چل ویسی، لیکن پنجی نہ ہووے۔ پنجی اچ ٻہوں طاقت ہوندی، او بھڄے ویندا۔ اچھا، ہݨ ہک، دوسرا نہ، بس رہ ڳئے، رہ ڳئے، رہ ڳئے، رہ ڳئے۔ ݙیکھو، ول ول کے میݙی بے عزتی کروائی پئے تے اپݨی وی کروائی پئے۔ ݙیکھو سہی دے کم۔ ایندا کم ہی نہیں۔ ٹھیک ہے، ہݨ اگر میری ویڈیو اچھی لڳی ہے، لائک کرو، سبسکرائب کرو، دوستاں نال وی شیئر لازمی کریسو، کمنٹ میکوں ݙسیسو کہ تساں اتھوں موٹر سائیکل کڈھ آسو یا کائنا۔ نہیں، سنگل تاں لڳے آسن۔ ٹھیک ہے، ہݨ اللہ حافظ۔